بسكون القاف والكسر حفص. نعم. يأتيه لدى طه بالإسكان تلا في الكل كسر الهاء بان اللسان. بخلف وفي طه بوجهين مبجلا. تمام. وقل بسكون القاف والكسر حفصهم جنة أبن. سكون قافي ويتقه بسكون القاف يتق جنة قاف سكنة نمتي والكسر نو يتقه هي جنة كسر سنجرة مقعدة يتقه اختلاف سنجرة. أين يكون حفصي بيجاتو كتكره يجو جركان هندي ويتقي قاف بكسر القاف كلام ديرة سني قاله ويأتيه كم براتي ستربفاتي توك أمني يؤدين توكو نولي لما نسلين سدي نؤدين أفر ألقه أن شن يتقيه أن جهد نمتي يأتيه أن تربة. ها؟ نعم. خلانا كم تقرأي ويتقي. حمى صفوه قوم بخلف وأنهل يتقيه جريس كريرة يتقيه جريس كريرة بخلف يعني يتم معنى نسا سلس قريرة كسرين كريرة جواب سي. تمام. خلافان إني سبت خلافان. وقل بسكون القاف والكسر حفصهم ويأتيه لدى طه نتربفها يأتيه في سورة طه، سورة طه كست. ومن يأته مؤمنا جنة قد عمل الصالحات أتكستي ويأته كلمة يأته سجد لدى طه أي في سورة طه، سورة طه كستي بالإسكان يجتلى بالإسكان يعني إسكانا ملتيرا سكون قرآني جد أنني يجتلى جتون يكشف ويظهر لكن كيسو تمو معناه أن كيسو يا أنني حطي زين حطي ها أين حطي ها لا سوسي بولو يسأل طا دوري يا سوسي حطي سوسي dura seetanii raa durii dura akkuma shucbaan dura hin taane habsiin dura akkuma sana jechuudha. طيب ويأتيه لدى طه بالإسكان يجتلى. ثم أخبر أن كلمة يأتيه مؤمنا قرأها بإسكان الهاء السوسي سوسين إسكانا قرأ يأتيه ومن يأتيه جلقا سوسيني يبدأ ينمتي ويبدل للسوسي كل مسكن من الهمز مدا غير مجزوم أهملا ينمتي إيه. ومن يأته مؤمنا قد عمل الصالحات جلقا ومن يأته مؤمنا أستسب دالقا وأنا همزي تيسوسينا كم ولا ين دالقا ينمتي ياتي بكسلا يا jadi tahqiq kegodu ياتي مؤمنا جل ستس مؤمنا جل عرفت كيف؟ أكون ورشتني ورشفاء الكلمة سوسين مو فاء الكلم عين الكلم لام الكلم وندي يبدا لقول قبا ليه ما يتقال على جند طيب وفي الكل كسر الهاء تقولوا هي قالوا لي عكاز الجماعة درين جماعة كان جماعة وند أركزوا قالوا لي يعني وأنا إيه ستف جنان تقوم يارتي قافتي إيه قافتي جناني مالجد وفي الكل قصر الهاء بان لسانه جد. وفي الكل وأنا ما دبن تربن درب كيستي كل السبعة كلمات ربن هم كيستي قصر الهاء هاء قبابسو بان أي ظهر ذلك بان معنى سما مدتكم جتشون بان لمن رمز له بالباء وهو قالوا وانا ما دربهم ده كلمة هم درب كيستي. أنه يقرأ بالقصر لسانه بخلف لسان جو الربتي الربنيني لام هشام كلام هشام مو بخلف قرأ بالقصر وقرأ بالصلة يجول النمو قالوا قولا واحدا كنت تكرت أصلي عن قرأ يعني يؤديه يوديه ونسديه أصلي كم بزح بدون إيه؟ بدون صلة الكسوم مدد اختلاف زنجيرة مدد يؤديه ومن يأتيه مؤمنا أكس لسانه نو إنه هشام بخلف ومن يأتيه جده يأتيه جده زنجيرة وجه لماني قرأ أجتشون وأن وهشام بخلف عنه هشامي والمراد بكسر الهاء هاء قباب سوداني جتشون أمرادين في هذه الكلمات كلمة واندبن هون تكيستي النطق بها مكسورة كسرا كاملا من غير إشباع قوف ملت يؤديه أجنة إشباع ها قوف سنة لمتي ما واوي إشباع كان جدًا بجون توكم مصطفى كده كذبمتي دلجج إنت سينسون إشباع عبدتي أستي قلت قالون إشباع ملتي وقد يعبر ترى تقركم عن هذا القصر قصر سنجلم بالاختلاس وضده القصر وضده القصر أي المد والمراد به هنا الإشباع وهو النطق بالهاء مكسورة كاملة مع صلتها بياء أي مدها بمقدار حركتين مرادين موصلة يجون أنا كيستي أبالو سلان كلا وجنة إيرتو متي بيكاج حركتين فقط حركة لما تودا يأتيه سيد سنة يأتيه نوده هذا الصلة إشباع يعني نؤديه نؤتيه ألقيه يتقيه قاف كسران جنة يندافو تنقل أي أسدي حكمي تكن كان قالوني في كان هشام دران دبنا متي جدر بكت ويدبته جلال ما حكمي سات سني كنر وانا ما دبنا هون تكستي قالوا الأصلي الأنقلة يتبرتني باكر بلند يأتيه نوليه نسليه نؤتيه هشام له وجهين له القصر وله الإشباع يأتيه نؤتيه يؤديه نوليه ونسليه هشام في النير وفي طه كان بلاد أستكون تاني على بعض وفي الكل قصر الهاء بان لسانه بخلف يجوت كتا بخلف لين يجوب ديبي لامتي بيشارة ديبي لسانه بيشارة وفي طه كان بلاد وفي طه سورة طه كيستو خاصة لسين كن سلا قالوا إن كم نجرمتي هند كيست سورة طه بيش استثناء لكل قاعدة استثناء باسل ديب وفي طه سورة طه كيستي بوجهين بجلا وجه لما قد فميري بجلا جمعي أي عظمة قد فمير فلتميري نما تقوم ما فلتمو جل قد فمير فلتمو ماكينة برين نبر بعدمي أبني جار سنين وامامي سنمالي تبجيل جو قدسو أما أين ربا إن أين قرأت تفارسو ساتي بجيل جو سا قرأت تفارس أنا إشارانو باينني أبج قالوا نستي سورة طه كستي وجهي لمن كره جت خاصي لكم يأتيه جدس كره يأتيه جد أسبتشاتي قوسي يجون سنقلت وله في يأتيه في طه القصر والإشباع لتشوك أبا يجون أستي قاعدة قالوني وفي الكل كسر الهاء بان يجوسن الرأي استثناء باس يجون. طيب وهشام يقرأ بالكسر والإشباع في كل منها. هشام بكما هندسي كده وجه لمن قرأ وجه لمن بالإشباع والكسر. والباقون والرهفنه يقرؤون بإشباع الهاء. ونلخص لك قلت عم جد سيفلخص جد يعني تكون قطري تكاي فرينا غريسي كنا سني قال دبي كل تاتني سني كنا جد. مذاهب القراء السبعة في الكلمات السابقة فنقول فأما يؤدي ونوله ونسله ونؤته كلمة مكانا فيقرأ بإسكانها يا حمزة وشعبة وأبو عمرو. جلس هدين كوني إسكانا قرأ جنة دبرسنين متي. ويقرأ بكسر هائها قالون بلا خلاف عنه. قالون كسر قرأ جنة متي. ولهشام فيها وجهان وأندر بهنتك وجه لما جنة القصر والإشباع هشامي متي. إيه نحب رجال كان الرا يجون سجله. ويقرأ الباقون بالإشباع قولا واحدا. أما قال قراءهم تجرى الدتي إسني كنوسات يعني جرس هذين دربني كلمة أما دبني كيستي إسكانا قالوا قالون قصري أن قال بلا خلاف نؤتيه وانتين. هشام وجه لما قال الدوم دت والرهافن والقرآن جركان وين ابن كثير وين ورش وين ابن ذكوان وحفص والكسائي إسرقان ها جر لهم ديكوني. ويقرأ الباقون بالإشباع قولا واحدا قول ذكو اندس إشباعين كانوا جر أين يجلسون وهم ورشون ورش أخو أبو سينيوت قالوا لي حكمتك أنا لمتي ورشين مفردتنون يدوكا قال لا مقال ورشي قرته إشباعان كلا يجون. وابن كثير ابن كثير دبتميرا واندر بكيس إنسي إشباعان كلا يجون. وابن ذكوان هشامين دبنة أبوله هشامي ابن ذكوان يستفيد يتنين قافن نسي تواني بكيت بدي ها ابن ذكوان إشباعان كلا يجون. حفص شعبة التاني قالوا ما يتن ها يعني شعبان وسكي يؤدي ما نولي ونصلي فاعتبر صافيا على يتني شعبان بليس حفص ويسرك الجن يسرك إشباعان كلا يجون. كسائينه كسائين إشباعان كلا يجون سني قال فتأمو في القراءة أكاس. ويؤخذ المد وهو الإشباع. إشباع كان مويسا فدن لهم جركنا من الضد ضد رافدنك مالم جنان لأنه ضد القصر ضدني قصري ينني إشباع مديش أتشرف لنيت. كما يؤخذ المد لهشام وهو الوجه الثاني له من الضد فيكون خلاف القراء في هذه الكلمة يعني خلاف القراء تا كلمة دبن هندسي كيستي دائرا بين إسكانها كنان نوتا جدوها إيسي سكنوتي في وقصرها جدو قصرين كلاوتي في ومدها إسي أركسو سدين كنا كده بيرامة إني قري إسكانان كلاي جنة دبرسين إني قري كسري دان كلاي جنة دبرسين إني قري إشباعان كلاي جنة دبرسين كنا سدين كيستي حسرة ميجو وندر بيون تسا يا إسكانا يا كسري دا يا مدي ليجا. وأما فألقه إليهم كلمة ألقه إليهم بالنمل سورة النمل كيستي كانته فمذاهب القراء فيها كمذاهبهم في يؤديه وأخواتها دبتم تتي سيما كنافي أكما أبولاسيت سواء بسواء غير أن حفص يتقيه بانايرا يتقيه سورة النمل كيسا أكما أبولاسيتي ورج سكنه إنما سكنه ور يتقيه جد مدي قولي مدو مقولي غير أن حفصا حفص بيجا كيسا بزار حفص كلمة ألقه كيسا تكم قد يقرأها بإسكان الهاء كشعبة ومن معه أكما شعباني سلا إسكانا كران جنن دبر سنة أكما سنة حفصي قباسات منفردا سيكنا كيهتي إسكانا كران كم جري قافين ويتقه جري كران جنن. لا سورة النمل. فألقه. فألقه. ها؟ سورة نور. نعم. سورة النور. سورة النور كيف؟ ويتقي جنافنا. أما إن كوني ألقه. ألقه وعنهم وعن حفص فألقه جنزل. ما المعنى حفص دبلته. حفصكم جلس هناتي قال فألقه إليهم جنة قال عن حفصين كم تقرأ؟ يا ترى طيب. أما يتقيه بجنوافه يتقيه يوم الجنة جنة. وأما يتقيه بالنور سورة النور كنته فقرأها حفص بسكون القاف وكسر الهاء. شفت كيف؟ حفص ويتقيه jadi kali jechu taqhi haino akka qalun godhi ويتقه jadi miti kan qara ramti wa qara'aha qalun mukmati qara yattaqihi ha qalun bi kasri al-qaf wa kasri al-ha wa yattaqihi ha wa yattaqihi jadi qara jechu qalun. طيب abdani hafsi yattaqihi jechu qafin sukna god هاي مو أكما قالون اختلاس قد. طيب قالوا يتقي كم تقال قافين كسرا قد هاين كسري قد. إيه قافين ويتقيه جل قالوا يتقيه قاف كسرات هاو يعني اختلاس قد. شبان قبل سلان قبل. تمام فهمت. وقرأ أبو عمرو وشعبة أبو عمرو شعبان موتقه كم تقرأ بكسر القاف وسكون الهاء جري ويتقه يعني قرأ سلم جريكني أبو عمرو في شعبان قالت كم تقرأ سكن جنة يؤديه يتقه مو كم تقرأ جريكن جنان ويتقه يعني قافين كسرا قراني هاين سكراني قراو يجو انيو هي ابو عمرو في شعبة. ولهشام فيها وجهان. هشام مو وجهي لما قبه يتقه كيسن. الاول قالون وجهي تكون يكون قالون تقرا ها يعني يتقه يعني. والثاني بكسر القاف وإشباع الهاء يتقيه يعني هشام وجي لما دائما هشامين وجي لما بيقا الدقة فرد موغانا أفايو صديفا في يعني هشام بن أبو الوليد هشام بن نصير السلمي ها قبيلة السلمي ورقرته جلا أبو عبد الرحمن السلمي ولا ابن عمر الرا عمر الرا أبو بكر الرا صحابة عمر عليه أبو عبد الرحمن السلمي إنه معروف يعني معروف من القراء زمن الصحابة. هشام لا هشام متي أبو عبد الرحمن هشام مو زري أبو عبد الرحمن كان سلمي. هشام كوني هشام ابن وليد ابن نصير لما أبو مالك لا يعني دائما وجهي سدي وجهي لما كلام لني تقولوا كل ده بوديه ويجار. طيب والثاني بكسر جنبتي ولخلاد فيها وجهان. خلادو وجهي لما كبر إنه كيست التقيه كيست. الأول بكسر القاف وسكون الهاء يتقيه. والثاني بكسر القاف وإشباعكما هشام يتقيه يعني إسكراجو يعني خلاد. وقرأها الباقون والرهبانو وهم ورش وابن كثير وابن ذكوان وخلف والكسائي بكسر القاف وإشباع الهاء. ويتقي فأولئك والإشباع جرم سلاتي جرم إشباع من كران يجون. أما يتقي كيتبوشوسي والكيسنا من ملي سدواكيتي بريدو مجم. إذن يتقي كيستي يعني حفص كم قول إيه بريتني إرديك سكنا قول قافين ويتقي جده تقي التاني. طيب قالوا نو إيه هاين اختلاس قول إيه جباب سكرا. ويتقه يده قبدني طيب أبو عمرو هو أبو عمرو في شعبان بكسر القاف وسكون الهاء يعني مو هاء تسكن قالوني ونول أبني ما هاء سكنوا لا في كسر أقول وبيشات ولا أبن سني قال أكم جرني قالوا ولا جرني ويتقيه يعني كلام ويتقيه هشامو وجهي لما قبل وجهي تكون ياكم قالون اتقا ويتقيه جري وجهي تكونو ويتقيه جري ايش باغوري كلا هشام سني قال خلادو وجهي لما قبل يعني أكما قالون بكسر القاف وسكونها ويتقيه جري أكا نيوت أكا شعباتي في أكا أبو عمري أكا شعبة أبو عمري دي قرأ جتشو أينني خلاد والثاني بكسر القاف وإشباعها وقرأها الباقون وهم ورش وابن كثير وابن ذكوان وخلف والكسائي ويتقيه جلن جتشو سني قلته واعلم بك أن كسر القاف قاف كسر قدون لغير حفص حفص نمنتيني يؤخذ من لفظ الناظم يعني لفظي رفضة ميجي ويتقي جريكا كسر قده وأن المد في الهاء لأصحاب المد والهشام وخلاد في وجهه الثاني يؤخذ من الضد وأما يأتيه مؤمنا فقرأ بإسكان الهاء السوسي وحده قباسة وقرأ الباقون غير قالون وهشام بكسر الهاء مع الإشباع طيب كان جري ما جري قام مسد وفي طه بوجهين بجلا جريكا في أما وأنا قلت ولكن المحققين على أن هشاما ليس له من طريق النظم وأصله إلا الإشباع سيكنا كيستي إشباع ما لين جروج جاجرا لكن جروج في لفظ يأتيه في طه ينبغي الاقتصار له عليه إشباع بشارة قباب بتشوني برباتش سالاجة إنه في هشامي إنه كيست يأتيه يري يشوف هشام قباسة أما أكا جماعتي عليه يشوف يأتيه إشباع سلم إشباع بكمان نعم وإسكان يرضى يمن لبس طيب قل فيما والكسر فاذكرون فلا له الرحب أسنت كنت كلام له الرحب جت كنت الزلزال خيرا يرى بها وشرا يرى حرفيه سكل يسلا كان جت وإسكان يرضى سد تفا يرضى كلمة سد تفاها الضمير يرضى جري أن سكونا كريلا يمنه لبس طيب تفاؤل لسا وفتا بريدو لي فتا بريدو وفتنا منو في تفاؤل تلجريتو وإسكان يرضى يمنه لبس طيب يا ينني سوسي لك لبسونو لامو هشام أو جر كلما لام إفطاء بخلفهما خلافان خلافان كلام ملي مو قولا واحدا قولا واحدا كان قرت سكونا كره سوسي بيتشا وإسكان يرضى وإن تشكروا يرضى لكم يلك على سوسي سكني قولا واحدا هشامي في دورينو يرضى لكم يعني كلانيس يرضاه لكم يعني كلاني في سورة الزمر بإسكانها وقرأ بكسر الهاء حمزة وعاصم وهشام ونافع. طيب يبنه لبس طيب بخلف ما يتوني أن يدبي لامي في طائت دبي لامي في طائت دبي والكسر نمني مو كسري قد إهو إيرسو إيسي سكنان إن كران إن جبابسي فاذكره نوفلا فاينني حمزة نونو لامو ألفو نافع جري أرفان كن يجو ها يرضاه جاني كران يرضاه لكم يعني كسري جنب يرضاه جاني كوبسني يرضاه لكم. Akkuma silaa qaaluun qasrii godhan jenne kulli qasruun haa hin jenne sun yu'addihi yuwaddihi jedhan jenne asitti immoo yarkum yardahu lakum yardahu ما akkamitti qaraa jedhamti qararamti nawfal keessa jira fadkurhu dubbadhu nawfala طيب له الرحب لام هشامي الرحبوني يعني نافع جري أمي كوني سوسين يرضه لكم جلي كري هشامي في دورين يرضه جلس كرانيو يرضه جاني كرانيو إيش بعز قولني أنت كه جري كون عرفاني مو يرضه قصري الأنكراني يرضه لكم والرهفان وكان الرا والرهفان إيش بعن كران يرضه لكم جاني سلال أنجتشو فيتخلص وان درب هندسة سيفا خلص ما جري سيفا قب قب إسي كنجد أن السوسي يقرأ بإسكان الهاء يرضه جدي وأن لهشام وجهين هشام وجهي لما قبل الأول الإسكان أكما السوسي لأنه مذكور مع المسكنين والثاني القصر وجهي لما يستوم هشامي قصري يرضاه لكم قصري يرضاه جزء أكا إنيوتي أكا فاذكره نوفلا له الرحب تكالي هشام ولم كان له كان جراتين ها فهمت لكم وأن للدوري وجهين دوري مو وجهي لما قبل الأول الإسكان أكما السوسي لأنه مذكور مع المسكرين والثاني المد لعدم ذكره مع الكاسرين كاسروتا وجه ويدبة ميري هشام كاسروتا وجه دبة ميي وجهي لما قبات هشام إسكانس قباتا كاسر قباتا مدي دورين مو فاذكره نوفلا له الرحب كدبة ميرا مال كننا بدوري دا مدي كننا إشباع قولي يجو كننا بجو إسا ها كنافي وأن للدوري وجهين الأول وجه درا الإسكان لأنه مذكور مع المسكنين طيب جري كدرا لبس طيب جزيرة مسكنوتا وجه ورسكن وجه دبتمني دبتميرا ودبتم والثاني المد أجر مال فلان لما يسان ممديدا لعدم ذكره مع القاصرين قاصروتا وجه دبتم كجرا الفني وجه إسا مال كيري فيكون مع المادين المشبعين والرقوب ستاجلني يرضه لكم جده ميرا يرضه لكم سوسين يرضه لكم هشامي في دورين يرضه لكم تمام يرضه لبس طيب بخلفهما والقصر فاذكره نوفلا له الرحمة فاذكره نوفلا له الرحمة نمو يرضه لكم هشام جاجرة قطمة قرتكم قرتكم إسكانا قرأ قرتكم جلسنا قطمة ها بخلفهما يعني له الرحمة رتبنا ورموزني سابقا جاجرة كان هشام كان Laamiin kun gurraachee jira akkam. Gurraachee? Qasrii keessatti wal qasru fadkuruhu nawfala. Eeka Hishaam qasrii keessas jira. Lahurraa burtii qawsee jikkoonini. Eeka lahurraa burratti dhaamne. Hishaam achi keessa jira moo hin jiru? Ni jira. Qasrii keessas jira. Iskaana keessa jira. Iskaana keessa immoo lubsu xayyib hin jenne kan. Iskaana keessatti wajjii lama qaba malee qasrii keessatti jirma kaanii wajjin jira jechuudha. Eeka qasrii keessa muraadiin isaa asitti bikhulfihimaa gizee jedhee bikhulfihimaa gizee jedhee hishaamiimaa deebi'ee immoo bikhulfihimaa gizee jedhee khilaafni sukuunamaa inni. Wajjii lama qaba jedha irra. Iskaanaa fi harakaa lamatti harakicha waan ta'e hin dubbanne deebi'ee harakicha qasrii keessa dubbate. Bayaan sinere qasrii kee gisee dubbate Hishaam hojii lama qaba jechaadha kenne. Xayyibinii bichatu xayyibiniin intinii keessatti wayi dubbatameera. Fadkuruuna falaa lahu rahbu keessatti. Ahaa hin dubbatan. Eega jara sanaa wajjin hin dubbataminii inni warra ishbaa'a godhe keessatti hafe jechuudha. Xayyibiniin. Tayyib siluma isinii himeera Hishaam iddoo hundatti argamuu danda'a. Warri hafan hoo jara kanarraa وأن الباقين وهم ابن كثير وابن ذكوان جمع سلام والكسائي يقرؤون بالمد يرضه لكم وتؤخذ قراءتهم من الضد ضدين كسر ما نره إشباع وقرأ المرموز له باللام وهو هشام. طيب ستبتهجون والزلزال خيرا يره جتون كبراتي والزلزال خيرا يره بها وشرا يره كان جلسوني بها سورة الزلزلة كيست كانتاتي حرفيه حرفي لجو جتون ها كلمة لجو سكن أنيوف ليسهل كان سيلاموف هو الدام كرجم فمن يعمل مثقال ذرة شرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. إذا جتنا سكن ليسهل يعني هشام. وقرأ المرموز له باللام وهو هشام فمن يعمل مثقال ذرة خيرا يره. حالة الوصل يجول أسني قال حالة الوقف تسلا وسكونته نمون تكو لكن جر كان حالة الوصل تكمل تقرأ يراه يعني كلامتي هشام لا سكونان كراي حالة الوصل حالة الوقف تسلا من تكو متي سني قال طيب بسكون الهاء في الكلمتين وصلا ووقفا جل هشام حالة جتو أو أبتس أو دربسي سكون الهاء نيجد. وقرأ غيره بضمها وإشباعها وصلا. نمني برامو حالة الوصل تي ضمران كريكا ضمران كرانجل ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل جار ورابته هو جركان وندنو سكن الأبته يجون سكن ليسهل يعني وبسكونها وقفا يعني ورابته هندنو سكون الأبته يجون. طيب وسبق بيان وقوله بها جتم ما جتون أي بسورة الزلزلة خيرا يره شرا يره إسي سورة الزلزلة كيست تاتي ما للرأي احترازة إلى احترز به عما وقع في سورة البلد. إذا سورة البلد كي أرقم الرأي احترازة أن لم يره أحد إن جنة أتغير خلاف من جبل القرآن فقد اتفق السبعة على قراءته بالضم. في سورة البلد كيسا يعني ضمي أنكروا كيستي ولي قلنير مجرهن دنو جنين. شفت كيف؟ زيني قلت مدي؟ ما إشي كان وإسكان يرضى لبسه طيب. انتنينا كمتك على يسوسي ولا أول الرا تدريب نجرة؟ نوليه نجرة يولي نسنين تسعة تدريب برباد متى؟ شو تدريب برباد وسكن يؤدي مع نوله ونصله يعني ونؤتي منها فاعتبر. يعني جرا متى أدرى؟ ها؟ رمزين ساجرا كان ما الله الرحمن إيه رمزين نافيرا إيه ألف تيرا إيه كا يا إيه كسرين كره يرضاه لكم يعني أكم حفصيتي كم حفصيت كره معناتها مو قرآن كسام وإن تشكر وإن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر قربوا وساتي ربي كفري إن جالته. وإن تشكروا يو إذا شكرتني مو إتي أمنتني يرضه لكم إسني في جالة ربي يجون سنرى تقبل يجون. الرحب جتنا بربادة. ها؟ أها الرحب جتوني له الرحب جتان قراتي فارس ساجرة قراتي سني أكوان رحب جتان بوتا صاحب الله كنولا أما أسألك أبيام ما قلنا رحاب المسجد رب رحاب المسجد الحرام نانو صاحب بلاتيتي له الرحب جتان بوتا بلاك ويتشارك قراتي. هذا ثناء على هذه القراءة. قراءة كان فارسو معنى له الرحب زي جد شفت كده؟ معنى ثناء يجو. نعم. ها؟ فاذكره كان دبت نوفل حالني كنتين نوفل جتان وان كن عطياج نعم ايوه فاما يؤدي ما جرى الايه ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤديه إليك ومنهم من إن تأمنه بدينار لا يؤديه إليك لما دمت عليه قائما. أيوة لجنس ولد. أعوذ بالله من الشيطان الرجيم. نعم.